الحمد لله الذي خلق وبرى وخلق وأمر وأمر بالحق الذي خلق وصور ونور الكائنات شهادة الله لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمداً عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وهو الذي في السماء وفي الأرض إله وهو الحكيم العليم اللهم صل على نبينا وحبيبنا ومحبوبنا محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إن حميد مجيد الحمد لله اللہ ذوالجلال والاکرام دی مہربانی اور اللہ دی تائید و توفیق نال اللہ دے عظیم القدر گھر دے اندر اور تہاڈی خدمت عالیہ دے اندر حاضری دا یہ موقع اور شرف نصیب ہویا ہے دعا فرماؤ اور ارادہ نیت بھی رکھو کہ اے محفل اور اے نشست سادے واسطے باعث مغفرت بن جائے
نماز جھولو آدھے ہو آدھے پچھے تا اچھی آکھیا کرو آمین کوئی حرج نہیں ہاتھ چھوڑ بو جڑے گوڑے نے پی بیٹھے چھوڑ دے تو انہوں کوئی دھنگے تا نہیں وال کے لائے ہے نا جتنی دیر اتھے باؤ نا اپنی طبیعت نو حشاش رکھ کے باؤ اگر اس ملال ہے طبیعت کے اندر کوئی پریشانی خرابی ہے نیندر آئی ہوئی ہے اٹھی کے وہیں کے گھر سہ جاؤ اتھے دین دا مذاق بناون دی اجازت قطن کوئی نہیں اللہ دے گھر دے اندر گوڑے نپ کے دیریاں تے بویندا ہے اللہ دے گھر وچ نہیں بویندا اتھے کوئی تواڈے سامنے کوئی ماذ اللہ حکا کہ نہیں آن رکھنا جتنی دیر بو حاضر باش ہو کے بو جی اگر طبیعت نہ تسلیم پئی کر دی طبیعت دی باز اوقات ہوندی ہے خرابی پھر اتھے گوڑے اندر سر تننا یا گوڑے نپ کے بانا یا ایمیں خام و خام ایدے دے کھتی کھرکی رکھنا ایدہ کوئی فائدہ نہیں ذرا اپنی ذہنی توجہ ارتقاض جڑا ہے وہ قرآن اور حدیث علیہ پاسے رکھو یہ میں نے پتہ ہے جی میں تسا آمینہ کی تسا سبحان اللہ انجی آکھنا یہ میں نے پتہ ہے تو اڑیاں شکلیں پہ یادت ہیں دیاں تری چکل ہیں سبحان اللہ ویکھو کاری صاحب ہی کی تھی بیٹھن یہ نہیں کہیں کہ لو ڈر لگے بیٹھے یہ ڈر دی علامت ہوں دی اللہ کیا ہی موسیٰ علیہ السلام نو بے خوف ہو کے ون جب ڈر لگے نا تو اینج کریں چاہے میں ڈر لہا دے سا بہرحال ایتھے ڈرن دی لوڑ کوئی نہیں اللہ دا گھر امن دا گھر رہے اور اللہ نو راضی کرن واسطے آئے بیٹھے ہو کچھ راضی کیتی بیٹھے ہو تو کچھ میرا حصہ رہ گیا ہوں مولانا ولی اللہ صاحب الحمدللہ بڑا خوبصورت بیان فرمایا ہے صرف ثواب لون دی نیت نال ہن تانوں جلسے سناون دی لوڑ کوئی نہیں تساں آپ بڑے بڑے مفتی ہو چنگے بھلے جان دے جانن دی کمی کوئی نہیں صرف عمل دی کمی جانن تاں کئی کوئی نہیں کمی بڑا روشنی دا دور ہے کائنات بڑی وسیع بڑی کھلی او چوئی گھٹ ہے جڑی تو دی سائیڈ تو لائی بیٹھا ہے مینوں کہیں پاسے تے ویکھن نہیں دیو نا کائناتاں بہت ساری ہیں کائناتاں بہت ساری ہیں ایک دو چار پانچ دا نہیں بہت ساری ہیں سینکڑیاں وچ ہی نہیں ہزاراں وچ اساں اپنے علم و آگہی دے مطابق انہوں تقسیم کرنے ہیں صرف زمینی تے آسمانی کائنات تلوی تے اتلی کائنات ادھے اندر بڑے اسرار ہیں بڑیاں پنہائیاں اور گہرائیاں ہیں پوری دھرتی پانی ہی پانی پھر ایک تھوڑے جہ حصے دے اوتے زمین رکھ دیتی ایک چوتھے حصے دے باقی سارا پانی اس زمین دے اوتے پھر ای ہو جائے اسباب رکھے ویچوی تے پیدا بھی فرمائے جتھے زندگی برقرار رہ سکے کسے جاندار دی ایک چھوٹا جیا گولا تے ادھا چھوٹا جیا حصہ ایک کچھ بھی نہیں اکا ہے دنیا اللہ دی کائناتاں دے مقابلے چیر اکا متا ان کلیل بالکل چھوٹی جی اگر آسمان در ویکھو بندہ حیران ہو جاتا ہے کہ یہ آسمان کیا ہے اور کتنا ہے یہ دا کوئی آخری کنارہ نہیں نظر آتا
اور جس دے اندر یہ سورج چکراندا ہے ساڈی زمین نالوں 900 گنا وڈا ہے اکیلا سورج تے او فضا کتنی کھلی ہے جد وچ او فٹ بال جیڑا سر نظر آندا ہے تے چکرا رہا ہے چند آسمان نالوں وڈا ہے ایس نالو سورج نالو اگر کدے سورج دے سامنے آ جائے اسانے سورج گرہن ہو گیا اللہ دے حکم نال کدی اللہ چند نو سورج دے سامنے کر دے وے سورج چھپ جاندہ ہے چند اتنا وڈا ہے اور اسے خلا دے اندر ایسے سیارے بھی موجود ہیں جڑے اس چند نالو بھی وڈے چند نو بھی چھپا دیتے نے کہ چاند گرن لگ گیا اللہ دی کتنی نشانیاں موجود ہیں آسمان دے اندر زمین دے اندر اتنی بڑی کائنات دے ہوندے ہوئے پھر آسمان دے اندر اللہ دی عبادت کرن والے فرشتے بھی لا یعلم جنود ربک الا ہو انہاں دی کوئی گنتی جاندا ہی نہیں سوا اللہ دے اتنے موجود ہیں آخر انسان نو کیوں پیدا کیتا ہے ایک اضافی ایک مخلوق بنا دیتی جن بنائے جنہاں دے وچ اکثر شرارت پائی جاندی ہے اگ دا عنصر زیادہ ہے او بھی بنا دیتے بد مصیبت نظر ہی نہیں آندے پھر چلو ہن نظر آون والی ایک مخلوق بنانے فرشتے نہیں نظر آندے جن بھی نہیں نظر آون والی مخلوق بشر ظاہری جسم والی مخلوق جڑی ہر کا نظر آ لوگ تو بشر نہیں نا بشر پہ من دے میرے منہ در ویتے حالانکہ یہ تو مستقل ایک نو ایک جنس ہے یہ نور نہیں نئے نار ہے یہ بشر ہے ایک مختلف ایک جنس ہے انسان نہ دے یہ اپنے لوازمات اور صفات رکھ دی اپنے عوارض رکھ دی فرشتے بھی ان جن بھی ان ہن انسان بھی مٹی نال انسان بنا دیتا یہ کیوں بنایا تسبیح ہم تقدیس اللہ تیری ایسا فرشتے کر رہے ہیں پھر انسان تو پھر انسان بھیجنا بھی زمین تے یہ تو بڑا فساد پیدا ہو سی اللہ دے بناون والا چونکہ میں انسان نو اے دے اندر میں کیا کچھ رکھیا ہے اے دا پتہ بھی مینوں ہے لہذا تانوں پریشان ہون دی ضرورت نہیں میں او سارے راز جاننا جڑے تساں نہیں جاندے تساں پیچھے نہ ویکھو میں ادھر ویکھو ٹیمپو تھوڑا فرمایا پتہ ہے گل کیا ہے میں جویں تساں فرشتیاں نو بنایا ہے نا عبادت واسطے اپنے باقی اور بھی کما واسطے تو وما خلقت الجن والانس الا ليعبدون میں انہاں جناں انساناں نو بھی اپنی بندگی واسطے بنایا اللہ نو تو لوڑ کوئی نہیں ایک مثال ہے اگر پوری کائنات انسان دی اتفاق کر لے کہ ایسا اللہ دی بندگی نہیں کرنی میں نے دسو اللہ نو کو فرق آندا ہے ایک سلسلہ شروع فرما دیتا ہے چل انج تے انج انہاں نو ہی وینے دنیا دے سامنے مطلب ظاہر کرنے ہیں
کہ اے مخلوق کے کر دی ایدے اندر مٹی زیادہ ہے اس واسطے انہوں عاجزی زیادہ رکھنی چاہی دی ایدے اندر پانی بھی ہے ہوا بھی ہے اگ بھی ہے سختی بھی ہے نرمی بھی ہے شفقت بھی ہے محبت بھی ہے نفرت بھی ہے غصہ بھی ہے سب کچھ ہے لیکن دنیا نو اے وکھاونا ہے کہ باقی سارے دے سارے جذبات نو تھلے رکھ کے صرف اللہ دی بندگی اور او دی اطاعت دا اظہار کیڑا انسان کرتا ہے ٹکر کھاونا یا ٹکر کماونا یہ کوئی انسان دے انہا فرائض شامل نہیں جنہ دے واسطے اللہ نے انہوں تخلیق فرمایا اے دی اپنی جسمانی ضرورت ہے آخر اس مشین چلنا ہے انہوں بھوک لگنی ٹکر تک کھاونا ہے بیمار ہونا ہے علاج معالجہ بھی کرنا ہے لباس بھی پاونا ہے اولاد ہونی ہے ساریاں اس ضرورت ہے اس دیاں ہن اس واسطے انہوں تارک دنیا نہیں بنایا بلکہ اس واقعہ ہے کہ تو دنیا دے اندر بھی اچھے طریقے نال رہنا ہے تے نال دین نال بھی اچھا طریقہ بنا کم شروع ہویا انبیاء کرام کا اللہ نے اگر تساں ایک ویکھو نا سارے انبیاء کرام دا نصاب تعلیم نصاب ہدایت سارے ہی ویکھو او دا ہکو ہی خلاصہ نکلدا ہے خلاصے دے طور تے کہ انسان نو بنا کے اتنی نعمتاں اور اتنے اللہ نے جو کمالات دتے ن بھلا انہاں انعامات دی قدر دانی تے شکریہ انسان بھی کردا ہے کہ نہیں کردا ساری کتاباں دا مطالعہ کر لو تورات دا انجیل دا زبور دا صوف ابراہیم دا جتنیاں مل ونجیاں صرف کہ انسان دے اندر اللہ دے احسانات اور اللہ دیا انہاں مہربانیاں دا قدر دانی دا جذبہ بھی ہے یا کوئی اس قدر دانی دے جذبے نو عربی دے اندر رکھیندا ہے شکر ادا کر انہوں کیا کھیندا ہے صرف منہ نال نہیں روٹیاں دو ترائے کھا لیا اتو پیالہ چاہ دئی پی لیا الحمدللہ لمبے ڈکار مار کے تے چل تر پیا کہیں دا سن مارن یا چوری کرن یا کوڑ مارن یا بے ایمانی دی تجارت کرن نہیں قدر دانی منہ نال وی ہوندی اے تے عمل نال وی ہوندی اے اس واسطے اللہ فرماندا ہے اے تینوں پتہ ہونا چاہیے کہ جیویں تیرا ظاہر اساں جاننے آئے نا تیرا اندر وی میں جان منہ نال تو اگر آنکھی رکھ سے نا الحمدللہ سارے اچھے کمال اللہ دینا تے وات جیسے لے لوڑ پمسی ڈاس ہیں کبران دوتے پتہ لگ بھائی سی بھائی تو کہیں دا قدر دا دا ہن این یہی تکرو نا اولولو سیر حل سن انشاءاللہ علی تھوڑ گیا اللہ فرماندا ہے تیرے عمل نال ہی تے پتہ لگنا ہے نا کہ تو کہیں دا قدر دا نے روٹی کہیں دی کھانا ہے تے سیر کہیں دی کو جھکانا ہے انو حلائے گی ہوئی یہ صرف بھرنی نہیں سننی ہے میں اللہ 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 وقت کمال ساری امتاں تے چلو لہا ما کا سبق گزر گئی ہے نا ای امت کیڑی خوش نصیب ہے جس دتے احسان اللہ دے ہیں ساری امتاں نالوں ود کے احسان تے اس امت نو وی مت ساریاں امتاں نالوں ود کے اللہ دا قدردان ہونا چاہیے سودا انہی ٹھیک بندا ہے نا اللہ دا تے ود دوئی گل ہے تو اگر قدردانی کرے سے نا اے تو کہے تے احسان نہیں کرنا تو اپنے نال اچھائی کرنی ہے اے تو اپنے نفس دا فائدہ کرنا ہے کہیں دوے دا فائدہ نہیں کرنا ہاں البتہ فائدہ تو اپنا کرے سے لیکن میں وعدہ پیا کرے نا لئن شکرتم لازیدنکم اگر تو میری قدر دانی کرے سے میں ہور وتھا وتھا کے نعمتاں تے نہیں سبحان اللہ مٹھا کیندا ہے فرشتے لکھ لیندے نے او ٹھیک
وَالَّذِي بَعْثَ فِي الْأُمِّيِّينَ رَسُولًا مِّنْهُمْ تُسا سجے پاسے والے سب تو زیادہ لازم ہے جو مار خادم ہی دائیں بیٹھا ہے تُسا اچا آنکھنا ہے سبحان اللہ هو الذي بعث في الأمين رسولا منهم اللہ احسان دے طور تے دے سیندہ سیندہ ہاں اصل قرآن دی روح سمجھی کرو هو الذي بعث في الأمين رسولا منهم دعا احسان يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال اللہ فرماندا ہے میں وہ تھا ہو الذی اللہ دے مینوں جان لو چنگی طرح میں کون ہاں مڑ ونجے کدہ تمیز لوین پہلے مینوں ویکھ لے سیاں تو کراونی کے نہیں کیوں بھائی ہاں من کے سٹ کے پڑھنا لیاں کے فرمایا ہو الذی بعث فی الامی سبحان ایک ایک لفظ اللہ دا احسان پہ نظر آتا ہے ہو الذی بعث فی الامین رسولا منہم او کیڈا با کمال اللہ جائے چٹے ان پڑھے دے اندر رسول بھیج دیتا ہے من ہوم ہوم کوئی باروں ہی نہیں بھیجیا انسان وچو انسان بھیجیا ہے ول انہاں دی برادری وچو بھیجیا ہے انہاں دی بولی والا بھیجیا ہے انہاں دیاں لوڑا سمجھن والا بھیجیا ہے یعنی بشرہ وال بشر رسول بھیجیا ہے اللہ فرماندا ہے میرا بڑا احسان ہے جو میں ان پڑھیا دے اندر ایڈا عالی مقام رسول بھیج دیتا ہے تے یا تلو علیہم آیاتہ وال اوجڑا رسول انہاں دے سامنے اللہ دی آیات دی تلاوت کر رہا ہے اپنی گلاں نہیں سنا رہا اپنے ولوں نہیں انہاں نو دین سنا رہا جڑا کچھ اسا دینے آئے سمجھنے آئے اللہ فرماندا ہے یتلو علیہم آیاتہ ول جڑے سنن والے ہوندے ہیں کھلے دل نال قدر جان بندے اللہ فرماندا ہے قرآن دے سنن نال ہی انہاں دے دل پاک ہو وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ جتنیاں سمجھداریاں لیاں گلیں جتنے دنائی والے باب ہوندے ہیں جتنے حکمت والے خزانے ہوندے ہیں اللہ فرماندا ہے اسا قرآن دے اندر بھر دیتے ہیں قرآن بھی حکیم ہے اللہ بھیجن والا بھی حکیم العلیم ہے تے محمد الرسول اللہ نو اللہ نے حکمت دے خزانے نال رجا دیتا ہے لہذا اللہ فرماندا ہے جیسے سیانی گل سمجھ سمجھنی ہوے اونوں قرآن والے پاسے آونا پمسی جے دنائی والی شے لینی ہے اونوں کدے آونا پمسی ہاں اللہ فرماندا ہے اساں تانوں دنائی والیاں گلاں دسنیاں نے تہاڈی عقل نو جلا دیون والیاں گلاں دسنیاں نے تہاڈی آخرت نو میاں روشن کرن والیاں گلاں دسنیاں نے تہاڈے گھراں نو آباد کرن والیاں گلاں دسنیاں نے تہاڈا آخری گھر تے آخری حویلی منور کرن والیاں گلاں دسنیاں نے اللہ فرماندا ہے ہو اللہ کھول اچھا کر
اللہ فرماندا ہے او اللہ دی ارسل رسوله بالہدا ہدایت دا خزانہ لونا ہے اللہ فرماتا ہے اسا نازل کریں دے رانے آئے اپنے رسول دے اسا انہاں نو دے دے رانے آئے اور جڑا میرے پیغمبر دی آن کے اطاعت کر لئی سی گویا اس نے اللہ دی قدر دانی کرنی ہے وَمَنْ يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللہ نہیں کریں دا وما ینتقو عن الہوا وما ینتقو عن الہوا جڑا بولدا نہیں اپنی مرضی نال او کردا بھی نہیں اپنی مرضی نال بولنا پہلے ہوندا ہے تول کول دے اوتے عمل بعد دے اندر ہوندا ہے اللہ دے بولدا بھی نہیں اپنی خواہشات نال اے کردا بھی نہیں اپنی خواہشات نال اے دی تبلیغ وی ساڈی مرضی نال اے دی تقریر وی ساڈی مرضی نال اے دی تعلیم وی ساڈی مرضی نال اے دی تشریح وی ساڈی مرضی نال اے دی تعمیل وی ساڈی مرضی نال اے دی تفسیر وی ساڈی مرضی نال اے دی تحکیم وی ساڈی مرضی نال جویں اساں اساں سکھائی آنے آئے اللہ فرماندا ہے میرا پاک پیغمبر انہیں منوان دسی آنے ہے تو جیڑا کچھ میرا پاک پیغمبر دیندا آیا اسے نو ہدایت دین حق دنا دیوی ایک دو ہور نہیں لپڑا لو پریشان ہوئے بدلے بولو شاباش انسان اللہ اور رسول اطاعت اللہ اور رسول اللہ پیادا جی نئے تیری ہدایت کوئی کمی ران دے ماں تا وقت کہیں کلو ون کے تو لیلے میں ہدایت تیجے میں تیرا گھر پورا کر چھوڑا تا وقت کوئی اور کنڈا کھڑکاون دی لوڑ کوئی نہیں اگل وپار دی ہے کی نہیں آخر اس کی واقعہ کہ قدر دانی صرف میری کر جڑیاں نعمتاں تے احسان ان ایتے بارے حمدہ سناواں میریاں بیان کر تے ایتا مطلب اے نا کہ دین علی پاسو اس تیرا کوئی پہلو بھکھا تے پیاسا تے تسا تے خالی تے ادھورا تے ناکس نہیں ران دیتا اس واسطے ہو تیرے سارے شکریہ دا حق دار یہ ہے کہ نہیں اللہ اکبر فرمایا ہو الذی خلق السماوات والارض بالحق اللہ اوہ اے جے آسمان بنائے زمین بنائی تے اوتے ایڈا با کمال ہے یوم یقول کن فیکون قولہ الحق اللہ فرماندا ہے میں جڑی گل کراں میں آکھاں جو اے ہو ونجے او فورن ہو ونجے میرا آنکھیں کدی سائے نہیں ہونا پوری کائنات دا تخلیق کار جو میں آپا پوری کائنات تلوی ہوئے اتلی ہوئے یا ہور کائنات آوے میں پوریاں کائنات دا رب العالمین لہذا قول الحق اگر سچی گل ویکھنی ہے تے حق ویکھنے تے اللہ فرماتا ہے میرا اپنا قول اللہ دے والا الحمد میری حمد تے تعریف ہے آسمان دے اندر تے زمین دے اندر بھی اللہ دے عالم الغیب و شہادت عادت وہو الحکیم الخبیر تیرا اندر جانن والا بھی میں آ تیرا ظاہر جانن والا بھی میں آ حکمتاں دے فیصلے کرن والا
ਦੀ ਮਹਿਆ ਤੇਰੀਆਂ ਅੰਮੀਆਂ ਮਾਜ਼ੀਆ ਹਾਲ ਯਾ ਮੁਸਤਕਬਲ ਦੀਆਂ ਖਬਰਾਂ ਰੱਖਣ ਵਾਲਾ ਵੀ ਮੈਂ ਆ ਤੇਰੇ ਘਰ ਦਾ ਹਾਲ ਵੀ ਮੈਂ ਜਾਣਨਾ ਤੇਰੇ ਦਿਲ ਦਾ ਹਾਲ ਵੀ ਮੈਂ ਜਾਣਨਾ ਤੇਰੇ ਆਉਣ ਵਾਲੇ ਵੇਲੇ ਦਾ ਹਾਲ ਵੀ ਮੈਂ ਜਾਣਨਾ ਤੇਰੇ ਗੁਜ਼ਰੇ ਹੋਏ ਵੇਲੇ ਦਾ ਹਾਲ ਵੀ ਮੈਂ ਜਾਣਨਾ ਇੰਨੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਤਲੀਆਂ ਵੀ ਖਾ ਕੇ ਲਕੀਰਾਂ ਵੀ ਖਾ ਕੇ ਡੱਟ ਤੇ ਕੂੜ ਤੇ ਪਲੇਲ ਨਾ ਬਣਾਏ ਕਰ ਇੰਨੇ ਲੋਕਾਂ ਕੋਲੋਂ ਹਿਸਾਬ ਕਿਤਾਬ ਨਾ ਵੰਜ ਕਰਾਏ ਕਰ ਇੰਨੇ ਲੋਕਾਂ ਕੋਲੋਂ ਫਾਲਾਂ ਨਾ ਵੰਜ ਕੇ ਪੁੱਛੀਆਂ ਕਰ ਇੰਨੇ ਲੋਕਾਂ ਦੇ ਮਣ ਕੇ ਸੱਟ ਕੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਇੰਜ ਨਾ ਆਖਿਆ ਕਰ ਹਜ਼ਰਤ ਜੀ ਮੇਰੀ ਚੋਰੀ ਹੋ ਗਈ ਹੈ ਮਤਲਬ ਲੱਭਵਾ ਕਿੱਥੋਂ ਲੱਭ ਜਾਏਗੀ ਇੰਨੇ ਵੰਜ ਕੇ ਛੁਪੀਆਂ ਹੋਈਆਂ ਕਿਤਾਬਾਂ ਤੇ ਖਾਨਿਆਂ ਤੇ ਅੰਗਲੀਆਂ ਨਾ ਵੰਜ ਕੇ ਰੱਖੀਆਂ ਕਰ ਮੇਰੇ ਬਗੈਰ ਇਲਮ ਗੈਬ ਦਾ ਜਾਣਨ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਮੇਰੇ ਬਗੈਰ ਪਰਦਿਆਂ ਵਿੱਚ ਵੇਖਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਇਲਦਹੁ ਮਫਾਤਿਹੁਲ ਗੈਬ ਲਾ ਯਅਲਮੁਹਾ ਇਲਾ ਹੁਵਾ ਯਅਲਮੁ ਮਾ ਫਿਲ ਬਰ ਵਲ ਬਹਿਰ ਵਮਾ ਤਸਕੁਤੁ ਮਿਨ ਵਰਕਤਿਨ ਵਮਾ ਤਸਕੁਤੁ ਮਿਨ ਵਰਕਤਿਨ ਇਲਾ ਯਅਲਮੁਹਾ ਹਾਲਾਂਕਿ ਅਰਬੀ ਦੇ ਅੰਦਰ ਜੁਮਲਾ ਇੰਜ ਬਣ ਜਾਏ ਮਫਾਤਿਹੁਲ ਗੈਬ ਇੰਦਹੁ ਮਗਰ ਅੱਲਾ ਨੇ ਇੰਦਹੁ ਪਹਿਲੇ ਲੈ ਆਂਦਾ ਇੰਦਹੁ ਮਫਾਤਿਹੁਲ ਗੈਬ ਅਰਬੀ ਜਾਣਨ ਵਾਲੇ ਜਾਣ ਲਿਆ ਜਿਸ ਵੇਲੇ ਮੁਬਤਦਾ ਕੋਲੋਂ ਖਬਰ ਮੁਕੱਦਮ ਹੋ ਜਾਏ ਉਸ ਵੇਲੇ ਮਾਨੇ ਦੇ ਅੰਦਰ ਹਸਰ ਪੈਦਾ ਹੋ ਜਾਂਦਾ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਕੱਲੇ ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਹਨ ਚਾਬੀਆਂ ਸਾਰੇ ਗੈਬਾਂ ਦੀਆਂ ਕੱਲੇ ਆਖੋ ਇਹਦਾ ਉਹਦਾ ਕੀ ਮਾਨਾ ਹੈ ਉਸ ਕੇ ਪਾਸ ਹੈ ਨਹੀਂ ਉਸੀ ਕੇ ਪਾਸ ਇਹਦਾ ਕੀ ਮਾਨਾ ਹੈ ਉਸੀ ਕੇ ਪਾਸ ਹੈ ਦੂਏ ਕਹਿ ਕੋਲੋਂ ਭਾਈ ਸਾਹਿਬ ਹੱਥ ਛੋੜ ਦੇ ਹੱਥ ਛੋੜ ਸੁਭਾਨ ಇಂದಹು ಮಫಾತಿಹುಲ್ ಗೈಬ್ ಲಾ ಯಅಲಮುಹಾ ಇಲ್ಲಾಹು ತುತ ಗೈಬ್ ವದಾ ಪುಛಣ ಅಲ್ಲಾ ದೇ ಗೈಬ್ ದೇ ಖಜಾನಿಯಾಂ ದೇ ತಾಲೇ ಲಗ್ಗೇ ಓ ಇನ್ ಮೇರೇ ಉನಾਂ ದೀ ಚಾಬಿಯਾਂ ದಾ ವೀ ಕਹਿਲੋ ಪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ಇಂದಹು ಮಫಾತಿಹುಲ್ ಗೈಬ್ ಲಾ ಯಅಲಮುಹಾ ಇಲ್ಲಾಹು ਖੁਸ਼ਕੀ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਜਿਹੜਾ ਕੁਝ ਹੁੰਦਾ ਪਿਆ ਹੈ ਉਹਨੂੰ ਵੀ ਜਾਣਨ ਵਾਲਾ ਜੰਗਲਾਂ ਦੇ ਅੰਦਰ ਪਹਾੜਾਂ ਦੇ ਅੰਦਰ ਘਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਹਵਾਵਾਂ ਦੇ ਅੰਦਰ ਜਿਹੜਾ ਕੋਈ ਰਹਿੰਦਾ ਪਿਆ ਜਾਂ ਜੀਂਦਾ ਪਿਆ ਜਾਂ ਮਰਦਾ ਪਿਆ ਜਾਂ ਠਾਂਦਾ ਪਿਆ ਜਾਂ ਉੱਠੀਂਦਾ ਪਿਆ ਉਹਨੂੰ ਜਾਣਨ ਵਾਲਾ ਵੀ ਅੱਲਾ ਵਮਾ ਫਿਲ ਫਿਲ ਬਰੇ ਵੱਲ ਬਾਹਰੇ ਤੇ ਸਮੁੰਦਰ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਪਾਣੀ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਤੇ ਉਹਦੀ ਤਾਂ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਜਿਹੜਾ ਕੋਈ ਜੀਂਦਾ ਪਿਆ ਜਾਂ ਲੁੜਦਾ ਪਿਆ ਜਾਂ ਮਰਦਾ ਪਿਆ ਜਾਂ ਜੰਮਦਾ ਪਿਆ ਵਧਦਾ ਪਿਆ ਤੇ ਭਾਵੇਂ ਘਟਦਾ ਪਿਆ ਲੜਦਾ ਪਿਆ ਤੇ ਭਾਵੇਂ ਮਰਦਾ ਪਿਆ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਉਤਲੇ ਜਹਾਨ ਦਾ ਜ਼ਰਰਾ ਜ਼ਰਰਾ ਵੀ ਜਾਣਨ ਵਾਲਾ ਮੈਂ ਆ ਤੇ ਪਾਣੀ ਦੇ ਅੰਦਰ ਰਹਿਣ ਵਾਲੇ ਸਰੇ ਸਰੇ ਨੂੰ ਜਾਣਨ ਵਾਲਾ ਵੀ ਮੈਂ ਆ ਮੌਜੂਦ
درختاں دے انگنت پتے موجود ہیں مگر اللہ فرماندا ہے میں کیویں اوجیا جانن والا اللہ دا ما تسقط من ورقت اتنا انگنت پتیاں وچوں جڑے ویلے کوئی ایک پتا وی تلے ڈھنگ ہے ول اونوں ہوا جا کے دوئی جا تے سٹیندی اے اتھوں ٹھیک ہے تے تری جا تے ول سٹیندی اے اللہ فرماندا ہے جتھے ڈھنگ ہے تے جتھے اٹھ کے دوئی جا تے ون گردا ہے مینوں ذرے ذرے یاد آئے اللہ فرمایا والا حبت فی ظلمات الارض زمین دیا گہرائیاں دے اندر کوئی ایک جان ویڑ ویلے وائی کے ڈھنگ تے چھپدا ہے دنیا دیاں نظراں کولوں لک ویندا ہے مگر میں اپنی نگرانیاں دے اندر اونوں لئی رکھدا ہاں کتے دے اندر ونج کے چھپ جائے اللہ تے دنیا کولوں تے چھپ سکدا ہے کیونکہ دنیا عالم الغیب نہیں دنیا غیب تے پردے تے اوٹھاں تے آڑاں وچوں ویکھن جان والی نہیں لیکن میں عالم الغیب والشہادت وہو الحکیم الخبیر ساری خبریں رکھ کون رکھد ہے بولو شاباش جت دانے جڑے لوان کے زمین نے سٹیندا ہے کتو سہاگا مرندا ہے وقت نو دانے نظر آندن کہے بابے نو ساڑ لیا او جڑے تلے پورے پین سانو یہ گن کے چلے جڑے تلے تین یہ صرف وگھے دے نہیں اکے کنال جڑے پین یہ گن کے دے چھا یہ کوئی گنن والا بولو خدا دے بندے ہو اکھی دے سامنے پئی نشاں تو صرف مٹی آئی پئی ہے نا بننے تے کھلا روسیں دتے اونوں کہ گن نہیں گن سکدا تے ایتھے بیٹھ کے ہزاراں میل دور تیرا وچھا چھٹ گیا تے تیرا ہار کھڑی گیا تے ایتھے بیٹھ کے حساب کرنے آ تے تینوں لب کے دینے آ قاضی آپ عقل نال نہیں سوچیا اللہ دا میں تے تینوں حکمت والا دین دتا ہے سیاںا بنایا ہے تینوں سیاںا دین دتا ہے تیرا عقل کڑے پاس گیا قرآن جی میں نقلی دلیل انسان دے عقل نو جلا دیون والی نقلی دلائل اللہ اکبر فرمایا والذی خلقکم من تراب اے سارا ہو والذی پی چلدا پتہ تل چلن دے چلو ٹھیک ہے چلن دے وَالَّذِي خَلَقَكُم مِّن تُرَابٍ ثُمَّ مِن نُّطْفَةٍ ثُمَّ مِن عَلَقَةٍ ثُمَّ يُخْرِجُكُم طِفْلًا ثُمَّ لِتَبْلُغُوا أَشُدَّكُمْ ثُمَّ لِتَكُونُوا شُيُوخًا وَمِنكُم مَّن يُتَوَفَّى اللہ فرماندا میں کیو جیا میں او تا ایڈا با کمال جے تانوں مٹی نال بنایا ول میاں نطفے پانی نال بنایا ول گوشت نال بنایا خون دے ایک قطرے نو جما کے اودے نال بوٹیاں تے ہڈیاں بنا کے بنایا میں ایڈا با کمال ول میں جڑے ویلے بنانا میں مزغت مخلقت و غیر مخلقت بازے پورا بنا دینا تے بازے ادھورا بنا دینا بازے ڈورا بنا دینا تے بازے گنگا تے انا بنا دینا بازے ٹھیک بنا دینا تے بازے لولا تے لنگڑا بنا دینا اللہ فرماندا ہے ول سن یو خورے جو قوم تفلا سن مل تبلو اشدکم ول میں تنو باہر لے آنا جڑے ویلے جا باہر نہیں آیا هو الذی یصورکم فی الارحام کیف یشاء لا الہ الا
هو الذي خلق من الماء بشر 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 اللہ فرماتا ہے هو الذي خلق من الماء بشرا فجعله نصبا وسحرا وكان ربك قديرا اللہ فرماتا ہے میں کیڈا با کمال ہاں مٹی نال پانی نال خون نال ایڈا آلہ بنایا ہے ایڈا زیرک بنایا ہے کیو جی اب میں بنایا ہے جنہیں کوئی بناون والا کوئی نہیں تے نقشہ بھی انج بنایا ہے جنہیں میری اپنی مرضی آئی ہے تے میں انج بنایا ہے جو انہوں سونے نالو سونا بنایا ہے انہوں آسن تقویم نال بنایا ہے انہوں جن نالو ہی سونا بنایا ہے انہوں فرشتیاں نالو ہی سونا بنایا ہے کیونکہ وہ تا نور نال ہے آگے نال ہے مٹی نال پیا بن دے انج نہ کہ میرے نال کوئی زیادتی سے وعدہ ہو گیا ہے اللہ دے میں ساری مخلوقات انسان نالو اس انسان نو زیادہ سونا کر کے بنایا ہے کیویں میں بنایا ہے انج کوئی بناون والا نہیں تیرا متھا بناون والا میں ہاں تیرا نک بناون والا میں ہاں تیری آنکھ تے کد تے لک تے بوت بناون والا میں ہاں تے ول ویکھ اپنا متھا کیڑی جا تے ٹکیندا پیا ہے اپنا نک کیڑی بار گاہ تے ونج کے رگڑیندا پیا ہے جیڑا کچھ میں بناون والا ہاں اودے بارے قدر دانی دا تقاضا تے انج بندا ہے جو متھا ٹکے تے اوتھے اگے جیڑا متھا بناون والا ہے تیرا سر جھکے تے اوتھے اگے جیڑا تیرا سر بناون والا ہے تیرا نک مٹی نال تلے ونج کے لگے تے اس ذات دے اگے جیڑا تیرا نک بناون والا ہے تیری کمر توری ہوئے تے اوتھے اگے ہوئے جیڑا سارا پنجر بناون والا ہے اللہ دے نا شکرانا پیا بنے بے قدرانا پیا بنے جیڑے میں تیرے نال چنگیاں کیتیاں تے کریں دا وی رہ وینا انجے جیڑے ویلے بندگی دا ویلا آوے متھا تیرا ہوئے تے چوکھٹ ورنہ تیرے بنائے دا فائدہ کیا تیرے بنائے دا تیرے ٹکر کھاون واسطے بنایا نہیں نہیں ٹکر تیرے ڈیٹھ دی لوڑ او میں بھری رکھساں نانو نرزو کو تو اس گلو بیون دو بال ہو گئے تے تریا ہو کم سی تے چوتھی انہاں دی تعلیم کی میں پوری ہو سی اس گلو نہ پیڑ ڈرے تینو کھواون لئی میں ہاں تے تیرے جمے نو کھواون لئی اے احسان میرا اے کام تیرے ذمے نہیں لا نسالک رزقا روزی دے بارے اساں تینو کوئی نہیں آکھیا روزی رسان میں تے میں مقدراں تے قسمتاں انہاں دی بنائیاں جڑے جم دے لولے ہوندے تے ہاتھ تے تلیاں تے لکیراں ہوندیاں کہ نہیں قسمتاں انہاں دی وی میں بنائیاں اور سمجھ آئی کہ نہیں آئی کہ جی حضرت جی میرا حساب کرے آئے وہ عقل نو ہاتھ مارنا چاہیے دے جی دی تلی کوئی نہیں وہ تا حساب کی تو لے دے مقدر تا وہ تا بھی بڑا ہے ہاتھ چھوڑ ہاتھ چھوڑ خیر ہے تو تا تو اسے آر بیٹھے ہیں بجی ہون تا چھال چھال گوڑے نا نپو سدھیو کے بو اللہ اکبر اللہ اللہ فرماتا ویکھ میں تیرے نال کے پیا کرے نا تے تو کے پیا کرے والذی خلقکم من نفس واحدہ وجعل منها اللہ فرماندا ہے اے او اللہ ہی ہور کوئی نہیں تے ہور نہیں بنایا او اللہ اے سارے کمال کہندے ہے بولو او اللہ خلقکم من نفس واحدہ اک
के प्यो जो मैं सारा नसल इंसान का चलाया है। अल्लाह फरमांदा है ओदे नाल मैं ओदा जोड़ा भी नाल बनाया। अल्लाह आदा है ते मैं एक गल आम इंसान दी नाल तनो प्या समझाना। हो अल्लाजी खलकतुम मिन नफसिन वाहिदतिन वजअल मिनहा ज़ौजहा लियस्कुन इलैहा फलम्मा اللہ فرماندا ہے او الذی اللہ او با کمال جے مرد بنایا مرد کیا بنایا بولو عملہ نال تا مرد ہر کوئی اپ بندا نا باجے دی شکل مرداں نہیں ہوندی تے ہوندے رنا تو بیٹھ انہاں دی گل نہیں پئی ہوندی اللہ اکبر نہ پتہ لگے اماں کیڑی ہے تے ابا کیڑا ہے اوکا منہ دے اوتے انج رمبی نہ بھوائی کرو کوئی فرق ہونا چاہیے فرمایا اچھا اللہ فرماندا جڑے ویلے جوڑا بنایا تے کیوں بنایا یس کو نہ لیہا تاکہ مرد سکون حاصل کرے اپنے جوڑے نال اچھا پھر کی ہویا اللہ فرماندا ہے فلما تغشا جڑے ویلے میاں بی اکٹھے ہوئے بلکہ ہویا حملت حملا خفیفا ابتدا میں رکھ دیتی ایک ہولے جے حمل ابتدا ہلکی جی رکھی یک دم پورا وزن نہیں انسان ساندا آسی تے اساں وی بھار ودھیندے اساں آکھو سبحان اللہ جڑے ہاتھ اجنی بتی بیٹھے ہو فرمایا حملت حملا خفیفا فمرت به او جڑی مائی آئی ہولے جے وزن نال مرت بھی گھر وچ ٹردی پھردی رہی بوکر بواریاں دیندی رہی گھر دے برتن شرتن منجندی رہی کم دھندا گھر دا کردی رہی ہولا جی اجو ورا لائی فلم پہلا بچہ آئی تے بڑا بھائی ملدا پیا ہن تمنائی نال دوویں میاں بیوی رل کے اللہ نو آتے پے توجہ ہے دوویں میاں بیوی کئی نو پیا دین حالی ہاتھ نہ نہ لگ ہن اللہ نو کہ پیا تے وکھیا ہے جلے ہاتھ لگے کام سارا خراب ہو جڑے ویلے ہن پیدا علی نہیں ہویا یاد رکھیا ہے مٹھ بننے والا کون مرد نو بناون والا کون او دا جوڑا بناون والا کون ول مٹھ بننے والا کون ول توڑ چڑھن والا کون ہن اللہ دے اگے دعا پے کرندے ہیں لا الہ اتیتنا سنو پتر او انہ بھی نہ ہویا لولا
लंगड़ा भी ना होया दोरा ते मजनू ते कमला भी ना होया पालन वाला कौन बनावन खवावन चलावन वाला कौन रब्बा हो मां तू है सदा परवरदिगार तैनू पयाने आए अगर तू सानू जींदा जागना ते बेऐब दिसना पासना दे दिता असा दोए सवाणी मरद वादा पे करे ने आए लाना कूनन्ना जरूर पर जरूर मिना शाकिरी असा तेरे कदरदान बनसा असा बोलो शाबाश ये हाली जमया नहीं उसले वादा कहिंदे नाल खले करंदे इया गल सोचे उसले वादा कहिंदे नाल पे करदे भाई असा तेरी कदरदानी करे सा ओदे च कहंदा रल्ला क्योंकि देवण वाला जे तू है जिया मंगया ने अल्लाह ने जिया दे अल्लाह يشركون ما لا يخلق شيئا ਸਮਝਾਵਣ ਦਾ ਆਯੋ ਸ਼ਰੇ ਕੋ ਨਮਾਲਾ ਯਖਲ ਖੁਸ਼ੀਆਂ ਵਹੁਮ ਯਖਲ ਕੋ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਅਸਾਂ ਦਿੱਤਾ ਹੁਣ ਜਾਲਾ ਲਹੂ ਸ਼ੁਰਕਾ ਦੋਹਾਂ ਚੋਂ ਅਕਲ ਨਿਕਲ ਗਿਆ ਚਲੋ ਸਵਾਣੀ ਸਵਾਣੀ ਆਈ ਮਰਦ ਵੀ ਨਾਲ ਰਲ ਗਿਆ مشرک ہو گئے کیا جالا ہو شرکا فی ما آتا ہما جڑا پتر اللہ نے دیتا اوہدے اندر انہاں دوہاں رنگ تے مرد نے رل کے اللہ دے نال شریک گٹھ لے آکھن لگے اساں لیتا تا بابے دے ناں دیاں رکھاونیاں اے تاں فلانے حضرت دی پوچھ نال جمے آئی فلانے دی تویز نال جمے آئی فلانے دیاں رکھاں نال جمے آئی شکر کریں فتعال اللہ اما یشرکون میرا تا کچھ وندا نہیں میرا تے کچھ نقصان ہوندا نہیں میں تے بہت بلند تین جہاں انہاں دے شریکاں کولو جیڑا کچھ برباد کیتا کر کے نبھاونا مردوں دا کام ہوندا ہے چلو چلو اللہ ویکھنا اللہ دا یا اللہ
औलाद ना पई होवे ना मैं पगर तो कुंजे पे लड़ाई तो नहीं औलाद ना ना होवे खतरा पावे ना घर वाला दोई पर नीले सी उमड़ कत चढ़ खलो संत गवाडण तो पुछन की वतई जो नहीं पिया पुत्र ढैंदा ते ढई पे आई ते मुड़ किवें ओ अगो दी उस्ताद होंदी ओ सत फलाने दरबार ते गया सी अच्छा वत कदाई मैनु नाल लेवन يا ايها الذين امنوا ان من ازواجكم واولادكم عدوا لكم فاحذروه بچ کے رہا کر مرد بان تے دیوے تو 120 سال دی عمر دیندا چا کوئی مسئلہ نہیں وہ دیتا کہ نہیں دیتا تے ابراہیم علیہ السلام نو 97 سال دی عمر وچ دیتا انہاں تک کوئی تعویذ نہیں مانگی اپنے دور وچ نبی نال کوئی وڈا عالم ہوندا بولو ابراہیم علیہ السلام نو کوئی انہاں تعویذ اند لکھ کے گل وچ گتن والے حضرت زکریا علیہ السلام نو کوئی نہیں نبیوں نو تے اللہ دیندا ہے پورا پورا علم دیندا ہے یہ 15ویں صدی والے مولوی نو خانے بنا کے اے رباعی تے خماسی تے ثلاثی اے آسی تعویذ تے اے خاکی تے اے آبی تے اے بادی اے اینو انار نال لٹکاونا تے اینو پتھر تلے پورنا تے اینو چولے تلے دبنا اے اے کیڑی کتاب لکھا ہے زبور وچ لکھیا ہے تورات وچ انجیل وچ قران وچ تکو اللہ دا ویکھ نہ شکرا تے نہ قدرا بندا دیوان والا میں مرد میں بنایا عورت میں بنائی موٹھ میں بددا اولا بددا بارا کیتا وت انا میرے نال وعدہ بھی کیتا تے وت میں جسلے دتا دوویں منہ پر کر کے کھلے اللہ دا کچھ گیا او الذی هو الذی یسیرکم فی البر والبحر مرد تو مینوں یاد آ گیا گل سنائی ونجا قرآن دی گل سبحان اللہ دو بندے آن ہک دا باغ آئی تے دو غریب آئی تے او دا جڑا باغ آئی باغ وی کیا باغ آئی اللہ دا حففنا ہما بنا خلن باغان انگوراں دے دوت میں بارو کھجوراں دی واڑ وی ماری او آئی وجالنا بینہما زرع تے باغاں دے اندر عموماً تلے والی فصل نہیں ہوندی ضائع ہوندی اکثر مگر اللہ فرماندا ہے میں باغ ہی بنائے تے تلے اودیاں فصلاں وی اگائیاں اکھو کو سبحان اللہ ہاتھ چھوڑ بو ہاتھ چھوڑ پچھے لے کول چھوڑا چھوٹ ہاں چھوڑ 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 ٹھیک ہے بد ہاتھ نو ویکھ کے مینوں تقریر بھول ہوئی دی اللہ جاندا ہے سبحان اللہ میں سمجھے نا ایک بندہ کہیں پریشانی چایا بیٹھا تھکے تے نہیں نا پریشانی تے نہیں ہوئی اے تے مینوں پیچھے ویکھن نہیں دیندی چاچا بل تسا جاگ دے رہیا ایمان نال مان نہیں سبحان اللہ اللہ فرماندا ہے وال جڑے ویلے ایک واری این ہویا کان لہو سمرن ایک سال جڑے ویلے انگور کھجور لگے تے اللہ دا کل تل جنتین آتا تو کلا ولم تظلم من شیا وفجرنا خلالہما نہرا مگر منہ نال نہ شکری دا جملہ پیا کردا ہے
آکھن لگا میرا خیال ماں ازن انت بید حالی آبادا جنہیں اے لہلان دایا سڑے کلو باغ چلے آرے نسلن باد نسلن اس قدیوی خراب برباد ہو مر ہو مر چیتا بھول گیا جیڑا دیون والا ہے وہ برباد ہی کر سکتا ہے کہ نہیں کرو نا وہ کر سکتا چیتا بھول گیا بے قدر ہی لے کے اچھا تے نال پیا دے میرا باپ تا برباد مڑ اے دا مطلب ہے قیامت کائی نہیں ویکھو جلے عقل پٹھا ہوے اے ہن سیانی گل کیتی استدلال اپو کیتی کھلوتا ہے منطق دا سگرا کبرا رلائی کھلا بھائی چونکہ میرا باپ نہیں برباد ہو سکدا اس واسطے قیامت نہیں اے پٹھا عقل ہے کہ نہیں یہ ایک لوے آ نا آسمانی ہدایت توا او تے حکمت نری دنائی اللہ لو آئی ہوئی ہر شے دنائی اور حکمت تے مبنی ساری تین پچھنی لگا رجولا چودھری صاحب وڈیرے صاحب خان جی آیا ملکا یا مارا بنایا پانی دے قطرے نال بنایا جیڑے ویلے بنایا فم سوا کر جولا تینوں عورت نہیں بنایا تینوں مرد بنا مرد ہونا بھی شان ہے اس واسطے مردوں دے اوپر زیادہ ذمہ واری عورتوں نالوں کہ اللہ دا شکر ادا کرن کہ تینوں اس مرد بنایا ہے عورت ہن اج تو باغ وچ ایتھے آیا کھلانا تورا کٹ کے تے جے تینوں راجل نہ بنیندا تے اے مرا آتن چ بنیندا تے تو گھر بھانڈے بیٹھی میں جین دی ہویاں ایتھے ہن تورے کٹ کے نہ آیا کھلاؤں گا تو تا اسے مرد ہومن دا ہی شکریہ نہیں دے ادا کردا تو تا رننا تو کلے گیا کھلا تا میں اگے آکھیا وے بازے مرد مرد ہوندے نہیں تا صفائی ہو چلو تفصیل اگلے موقع تے صحیح اللہ اکبر ہاں جی فرمایا آیا تینو اللہ نے مرد بنایا ہے مرد بن تے عقل نو ہاتھ مار قدر دانیاں اودیاں کر اوہی دیون تے لمن والا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء اللہ دا
ਦਾ ਬੰਦਾ ਬਣ ਤੇ ਅੱਲਾ ਦਾ ਸ਼ੁਕਰ ਗੁਜ਼ਾਰ ਬਣ। ਅੱਲਾ ਦੇ ਕਮਾਲਾਂ ਵਿੱਚ ਕਹੇ ਔਰ ਨੂੰ ਸ਼ਰੀਕ ਸ਼ਰੀਕ ਇਨ ਤਰਾਨਿਆ ਨਾ ਅਕਲ ਅੱਲਾ ਮਿਲ ਕਮਾਲਾ ਨਾ। ਅਗਰ ਤੂੰ ਵੇਖ ਰਿਹਾ ਜੋ ਮੈਂ ਗਰੀਬ ਆ ਤੇ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਤੇਰੇ ਨਾਲੋਂ ਘੱਟ ਮਾਲੇ ਹਾਲੇ ਮੈਨੂੰ ਇਹ ਯਕੀਨ ਜੋ ਮੇਰਾ ਰੱਬ ਆਈ ਯੋ ਤੇ ਚੰਗਾ ਬਾਗ ਦੇ ਦੇ ਸੀ ਤੇਰੇ ਬਾਗ ਦੇ ਉੱਤੇ ਅਲਾਪ ਚ ਨਾਜ਼ਿਲ ਕਰੇ ਫਤੋ ਸੁਬਹ ਸਈਦਨ ਸਦਕਾ ਵਲ ਰੜਾ ਹੋਇਆ ਪਿਆ ਸਿਆ ਇੱਕ ਬਾਗ ਨਹੀਂ ਰਾਣਾ ਤੇ ਬਹਾਰਾਂ ਵੀ ਨਹੀਂ ਰਾਣੀਆਂ। ਸੁਨਾ ਸ਼ੁਕਰ ਨੇ ਕੰਨ ਤੇ ਗੱਲ ਨਹੀਂ ਪਾਈ ਉਹ ਆਪਣੀਆਂ ਕਰਦਾ ਰਹੇ ਗਿਆ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਸ਼ਾਮ ਨੂੰ ਘਰ ਵਾਪਸ ਗਿਆ ਸੁਬਹ ਵੇਲੇ ਵੱਲ ਬਾਗ ਦੇ ਅੰਦਰ ਆਇਆ ਅੱਲਾ ਫਰਮਾਨਾ ਉਸ ਵੇਲੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਸੁਬਹ ਨੂੰ ਆਇਆ ਸੁਬਹ ਯੂ ਕੱਲੇ ਬੋ ਕਫਈ ਹੈ ਅਲਾਮਾ ਫਕਫੀ ਹਾ ਵਹਿ ਯਾ ਖਾਵੇ ਯਾ ਤੁਲਦਾ ਉਰੂਸ਼ ਹਾ। ਸਾਰਾ ਬਾਗ ਜੜਾਂ ਤੋਂ ਪੱਟ ਕੇ ਅੱਲਾ ਮੋਧਾ ਕਰ। ਹੁਣ ਦੇਵਣ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ ਕਦਰ ਕਹਿੰਦੀ ਕਰੇ ਸੋ ਦਾਣੇ ਕੌਣ ਦਿੰਦਾ ਪੁੱਤਰ ਕੌਣ ਦਿੰਦਾ ਟੁੱਕਰ ਕੌਣ ਦਿੰਦਾ ਤੇ ਅੱਲਾ ਦਾ ਸਾਵਰੇ ਪੈ ਕਈ ਮੈਂ ਦੇਣਾ ਫਜਾ ਅਲਹੁ ਨਸਬਨ ਵਸਹਿਰਨ اللہ وہی با کمال تو ہے جس نے پانی وچوں بشر نظر آنے والی جنس بنائی فجعلہ نسبا وسحرا شیرے بندے ہوندے ہو نا شادی تے وہ سین والے نہ بدھے کرو اے سواد والا ਸਿਹਰਾਂ ਅੱਲਾ ਦਾ ਮੈਂ ਇਨਸਾਨਾਂ ਨੂੰ ਬਣਾ ਕੇ ਇਹਦੀਆਂ ਦੋ ਜਿਹਤਾਂ ਚ ਬਣਾਈਆਂ ਇੱਕ ਇਹਦਾ ਹਸਬ ਨਸਬ ਚ ਬਣਾਇਆ ਪੇਕਾ ਤੇ ਦੂਆ ਚ ਬਣਾਇਆ ਇਹਦਾ ਸਾਵਰਾ ਸਹੁਰਾ ਹੀ ਪਿਓ ਹੁੰਦਾ ਸਹੁਰਾ ਵੀ ਬੋਲੋ ਕੋਈ ਮਜ਼ਲੂਮ ਬੈਠਾ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦੇ ਗੱਲ ਸੁਣੋ ਸ਼ੌਹਰਾ ਵੀ ਬਾਪ ਹੁੰਦਾ ਜਿਸ ਨੇ ਆਪਣਾ ਜਿਗਰ ਦਾ ਟੁਕੜਾ ਤੈਨੂੰ ਦਿੱਤਾ ਹੈ ਉਹਦੀ ਇੱਜ਼ਤ ਹੀ ਕੋਈ ਅੱਛਾ ਤੇ ਜੇ ਕੋਈ ਦਾਮਾਦ ਬਾਜ਼ੇ ਬੜੇ ਅਸੀਲ ਅੱਛੇ ਹੁੰਦੇ ਨੇ ਆਪਣੇ ਸ਼ੌਹਰੇ ਦੀ ਸੱਸ ਦੀ ਇੱਜ਼ਤ ਚ ਕਰੇ ਪਤਾ ਨਹੀਂ ਲੋਕ ਕਿਆ ਦੋ ਇਹ ਤਾਂ ਰਨ ਮੁਰੀਦ ਜਿਹੜੇ ਇਹ ਤਾਂ ਥੱਲੇ ਲੱਗੋ ਤੂੰ ਕਹਿੰਦੇ ਥੱਲੇ ਲੱਗੋ ਤੂੰ ਸ਼ੈਤਾਨ ਦੇ ਥੱਲੇ ਲੱਗੋ ਉਹ ਉਹਦਾ ਰਫੀਕ ਸਫ਼ਰ ਹੈ ਉਹਦੀ ਬੀਵੀ ਉਹਦੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਮਾਂ ਹੈ ਉਹਦੇ ਘਰ ਦੀ ਮਲਕਾ ਹੈ ਉਹਨੂੰ ਸੰਭਾਲਣ ਵਾਲੀ ਜੇ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਉਹ ਕਾਇਸ਼ਾ ਹੈ ਵੱਖਰੀ ਦੋਵਾਂ ਕੋਲ ਚੋਰੀ ਲੈ ਕੇ ਆਇਆ ਇਹ ਜੇ ਵਿੱਚ ਲੁਕਾ ਕੇ ਤੈਨੂੰ ਕੀ ਤਕਲੀਫ ਪਈ ਹੁੰਦੀ ਜਿਹੜੇ ਨਵੇਂ ਨਵੇਂ ਪਰਨੇ ਹੋਏ ਨਾ ਜਿਸ ਵੇਲੇ ਸਵਾਣੀਆਂ ਵਾਸਤੇ ਲਾਏ ਆਵੇ ਨਾ ਤਾਂ ਟੇਬਕਾਂ ਤੇ ਬੋਝੇ ਭਰੀ ਵਜੇ ਹੁੰਦੇ ਨੇ ਬਈ ਅੰਮਾ ਨਾ ਵੇਖ ਲੈ ਇੰਨੀ ਨਾ ਮੁਰਾਦੀ ਅਨਿਸ਼ਕੁਰਲੀ ਵਾਲੇ ਵਾਲੇ ਦੇਖ ਅੱਲਾ ਦੀ ਕਦਰਦਾਨੀ ਕਰ ਤੇ ਮਾਂ ਪਿਓ ਮਾਂ ਪਿਓ ਦੀ ਵੀ ਕਦਰਦਾਨੀ ਕਰ ਜੇ ਤੈਨੂੰ 18-20 ਸਾਲ ਪਾਲਿਆ ਨਾ ਉਹ ਤੇਰੀ ਦੁਸ਼ਮਣ ਕੋਈ ਨਹੀਂ ਹੋਈ ਆਪਣੇ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾ ਕੇ ਜਿਗਰ ਦਾ ਖੂਨ ਤੈਨੂੰ ਪਿਵਾਇਆ ਨਾ ਉਹ ਤੇਰੇ ਥੋੜੀ ਜਿਹੀ ਲੱਡੂਆਂ ਤੇ ਮਿਠਾਈਆਂ ਦੀ ਭੁੱਖੀ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹ ਸਿਰਫ ਤੇਰੀ ਅੱਛਾਈ ਦੀ ਭੁੱਖੀ ਹੈ ਤੂੰ ਮੁਹੱਬਤ ਤੇ ਖਿਦਮਤ ਨਾਲ ਉਹਨੂੰ ਬੁਲਾ ਛੋੜੇ ਤਾਂ ਵੀ ਇਤਨਾ ਹੀ ਕਾਫੀ ਹੋ ਜਾਂਦਾ ਲੁਕਣ ਤੇ ਛੱਪਣ ਤੇ ਛੱਡਿਆ ਬਹਰਹਾਲ ਅਗਰ ਬੀਵੀ ਦੀ ਗੱਲ ਸਹੀ ਹੈ ਤਾਂ ਬੀਵੀ ਦੀ ਮੰਨ ਲੈਣੀ ਇਹਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਹਰਜ ਨਹੀਂ ਖਾਵਤ ਦੀ ਗੱਲ ਸਹੀ ਹੈ ਤਾਂ ਬੀਵੀ ਨੂੰ ਚਾਹੀਦਾ ਹੈ ਖਾਵਤ ਦੀ ਗੱਲ ਮੰਨੇ ਖਾਵਤ ਦੀ ਇਤਾਤ ਤਾਂ ਔਰਤ ਵਾਸਤੇ ਸਿੱਧਾ ਜੰਨਤ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਹੈ قدردان بن هو الذي يسيركم في البر والبحر حتى اذا كنتم في الفلك
فر ہو بیا کیا اللہ فرماندا ہے تانوں سکیاں پیراں نال ٹراون والا وی میں ہاں خشکی تے بندہ آپ نہیں ٹر سکدا ہو واللہ یو سیرکم وہ تمہیں چلا اللہ فرماندا ہے میں تانوں ٹرے نا خشکی تے وی تے نال پانی دے اوتے وی سمندراں دے اندر وی تانوں ٹرن والا میں ٹپر بیٹھا کشتی دے اندر تے کشتی سمندر دے اندر تے سمندر دے اندر جے رہی نا بہم ہری ہل کئی با کشتی پہ ویندی آئی موافق برین طیبہ پسندیدہ ہوا پچھوں دی ہوندی نا سمندری بیڑا ہوئے کشتی ہوئے باد بان والا جڑا ہوندا ہے اینو ضرورت ہوندی ہوا موافق پچھوں دی ہن بڑے خوش بیٹھے آ جی بابے اوراں دی جناب نظر کرم ہو گئی ہے جی اج تا نہری بھی کوئی نہیں جی اج تا سمندر دی لہریں ہی کوئی نہیں اے بادشاہ بابے اوراں دے ناں تے ککڑ دے کے آیا سی تاں تے سارا کم سدھا وے عقل وے اینو رب بھول ویندا ہیں جی اچھا ارے عوب ہا بڑا ڈٹ ہویا بیٹھا ہے خوش ہویا بیٹھا اقرار ہے سوکھے سوکھے سفر پہ کرنے آئے رب دا شکر یاد رندا کوئی نہیں ول اللہ کیویں جھٹکے دینا ہے جا پانی نو اتھل پتھل کر دیتا پانی دی لہر اٹھی چفیروں سجی لہر نے کھبے دھکا ماریا کھبی لہر نے سجے ماریا پچھلی نے اگا تے اگلی پانی دی لہر نے پچھا دھکا دیتا ہن ٹرن دے قابل نہیں رہی بلکہ ہچکولے کھان لگ گئی ڈبکو ڈبکو میں گناہ ہے ہن اتھائی میاں اورے ڈھائیے تے سارے 250 مسافر مڑ دے آئے جڑے ویلے ایں ہویا ہے تھک پیا سارے سڈے اس لیا یارو سمندر دی ہاتھ دے لر لر اج جے کوئی سنن والا تے کون مطلب سننی تو جیندے آئیں تو سنی نہیں جیندا نہیں سنتا ساری سنتا نہیں وہ میری سنتا نہیں اگو دو بندے ویکھے نظر آئے ایک بیٹھا ہے تو دوہا لیٹے ہے اس نے بھی مسافر ایک بیٹھا ہے تو لیٹے ہے لیٹے ہوں تو نیند رکھا رہا تے پہلے
یہ راہ کہیں کول پوچھی یاگ دے کول پوچھی تے جے جاگ دا اونوں راہ نہ دس سکے تے تاں سُتے نوں اٹھاونا پوندا انجے اے کہ نہیں اللہ دا جیڑی کمی میں رکھی اے میرے دا نہیں گل سمجھ آئی میری تمید تانوں نہیں نہ اس لے پلے پئی تسا صرف سر دی انتظار وچ بیٹھے رہندے تاں میں سر نہیں لے اللہ کہے جیڑی کمی میں کدائی رکھاں تے کہ ہور بوئے تے وانجا تیریاں ضرورتاں ساریاں پوریاں میں کراں تے تو ڈھویں وانج کے کسے نہ دے گی او جیندا ہی اے تے جاگدا ہی اے انہے اے کہ نہیں مڑ ہو اللہ دی پڑھا پر ٹائم بہت سارا ہو گیا فرمایا او جیندا وی اے تے جاگدا وی اے تو جیندے جاگدے کولو مایوس کیویں ہویا ماں گھر رکھا بے رب کل کریم اے تینوں کہ پوڑی پڑھائی اے جو او نہیں سندا تے نہیں دیندا اللہ اکبر عقل عقل تے دنائی دیاں گلاں قرآن وچ اچھا جی ساڈ مار تے جیندے نو ساڈ مار ٹھیک ہے نا هو الحی لا الہ اللہ فرماندا ہے میں جیندا ہمیشہ کول جینا ایا وجہ جو الہ وی کلا میں میرے بغیر اور الہ وی کوئی نہیں الہ واسطے ضروری ہے ہر ویلے جیون والا ہوئے کدائیوں دے تے موت نہ آئے نیند نہ آئے اونگ نہ آئے بے خبری والیاں گلاں ہوندیاں کہ جاگدیاں رہ وینا خبرداری والیاں گلاں ہوندیاں اللہ فرماندا ہے او مینوں چھڈیا کر اللہ لا الہ الا هو الحی القیوم هو الذی یسیرکم فی البر والبحر اللہ فرماندا ہے جڑے ویلے تھک پیا سڈ مرندیاں کہ نہیں جی بیڑی نو کنی لایا اس لے کے پیا کرندا ہے نمبر کہندا آیا حالانکہ پہلا آنا چاہیدا ہے نا دعو اللہ مخلصین لہ الدین ہن اللہ نو سڈ پہ مرندا ہے تے خالص کر کے سڈ پہ مرندا ہے اللہ تیرے نال دور سنن والا نہیں تیرے نال دور ویکھن والا نہیں تیرے نال دور جانن والا نہیں تیرے نال دور بچاون والا نہیں تیرے نال دا داتا نہیں تیرے نال دا فریاد راستے غوث نہیں تیرے نال دے خزانے دیون والا گنج بخش کوئی نہیں تیرے نال دا روزی رسان نہیں تیرے نال دا امید دی آواز گا اور کوئی نہیں تیرے نال دا اور بچاون والا زورا ور کوئی نہیں تیرے نال دا اور شاہ زور کوئی نہیں تیرے نال دا اور قدیر کوئی نہیں تیرے نال دا اور خبیر کوئی نہیں تیرے نال دا حکیم کوئی نہیں تیرے نال دا علیم کوئی نہیں تیرے نال دا سمیع بصیر کوئی نہیں مخلصین لہ الدین ہن اللہ نو خالص کر کے چھڈ پیا مرن لے تے نال وعدہ پیا کرن لے حیرانی ہوتی ہے پتہ نہیں لوگ اللہ نال پوری قسم کی میں چال ہے وقت سچیندا بھی نہیں لوگ چال ہے اللہ دسیندا بھی مولوی پہنچے کوڑیاں قسم تے شرک بیان او پی آدھا لنا کون انہ من شاکرین پوتر ملیا تے ٹھیک ٹھاک تے تیرا شکر کر سائیں تے ود جیسے لے جمعے جا اللہ نے ہوں شورا اے بیڑیے چ بیٹھا اے ڈی اوکھی تھارے بیٹھا تے ایتھے اللہ نال سورۃ یونس دے الفاظ لا ان جئتنا من ہذه اس مصیبت کو اج بچا لے لن کون من الشاکرین او
تیرے قدردان مردان تے سورت الانام دے اندر الفاظ ہیں لا ان ان جانا من ہاذی اگر اللہ نے اج بچا لیا سانوں اس مصیبت کو لن کونن من الشاکرین اور اللہ فرمانا ہے فلما شکر کریا میری قدردانیاں کریا میرے نام دیا دیگا چڑھایا میرے نام دے نفل پڑھیا میرے نام دیا نیازا ونڈیا مگر اس نے کی کیتا ہے جڑ ویلے آیا نہ بار اراہم یشرکون والا کہنا کہ یا فلانا مدد باہر نکلیا ایک دو نہ کھڑا کہ ڈٹھنے بابے رہا تھا داگ لگا کے نہیں اللہ دے کتنے کتنے انعام کتنے کتنے جٹ لے سے مخلوق دے متھے لیندا ہوئے سے رب دے تے رب دی قدردانی بندے دا اصلی فریضہ ہی جس نے رب دی قدردانی کر لئی انہیں سمجھو او دا بیڑا پا آخر دعوانا ان الحمدللہ